بخار به نه ٿس. منهنجو ڇا بابا، پرائي ماڻهو سان هروڀرو اسان کي ڳچي ۾ پئي ڳالهه. بابا ادا، او ادا، ڇا ٿيو اٿس؟ ادا، او ادا، ابا، ادا کي ڇا ٿي ويو ادا کي؟ الائي ڀاء، مان آيم موٽر سائيڪل تي، هتي بيهوش پيو، مان لٿم، مان چيو ماما. موٽر سائيڪل هياسين، موٽر سائيڪل هياسين ابا. نه سائين، مان ڪاٿي آئي، مان ته پاڻ بيهوش پيو. هو موٽر سائيڪل ڪري پئي آ، هي منهنجو ڀاء هتي ليٽيو پيو آ، تون هي بيٺو آ هيڏو سارو اڃا چئي ٿو مان ڇا ڪيو آ. چاچا، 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 ماما، خير ته آهي بابا، خير ته آهي؟ يار لڳي ٿو هن کي ڪو اسڪوٽر هڻي ويو آ، الائي ڇا، الائي بيهوش آ، الائي ڇا چڪر آ. ظاهر به ڪوئي ڪونهي. پرائي ماڻهو کي مان ڪيئن اسپتال کڻي وڃان؟ سڀاڻي ڪو مسئلو نه ٿي وڃي، منهنجي ڳچي ۾ نه پئي. ماما، بخار به نه ٿس. ڇا بابا، پرائي ماڻهو سان هروڀرو اسان کي ڳچي ۾ پئي. بابا ادا، او ادا، ڇا ٿيو اٿس؟ ادا، او ادا، ابا، ادا کي ڇا ٿي ويو ادا کي؟ الائي ڀاء، مان آيم موٽر سائيڪل تي، هتي بيهوش پيو، مان لٿم، مان چيو ماما. موٽر سائيڪل هياسين، موٽر سائيڪل هياسين ابا. نه سائين، مان ڪاٿي آئي، مان ته پاڻ بيهوش پيو. هو موٽر سائيڪل ڪري پئي آ، هي منهنجو ڀاء هتي ليٽيو پيو آ، تون هي بيٺو آ هيڏو سارو اڃا چئي ٿو مان ڇا ڪيو آ. منهنجي سائين موٽر سائيڪل بيٺي ئي پاڻ الائي ڪيئن ڪري آ. ها، هيء موٽر سائيڪل پاڻ معنيٰ بيهي ڪري پئي آ، ادا به پاڻ بيهي ڪري پيو آ، تون هتي وري راڻ معنيٰ راند ٿو ڏسين. ابا هاڻي ڇا ڪيو ادا؟ ها ادا ته ويو. ابا مان ها؟ ادا ويو. ويو ته پوء مان ڇا ڪيان ابا، مان ته ڀلائي ڪئي مانس. نه منهنجو مطلب ويو نه، تو ختم ڪيو. مان ڇا لاء ماريندومانس؟ گاڏي هيس ظالم، گاڏي هيس. اڙي بابا هتي پيو، مان گاڏي بيهائي لهي آيم، پوء منهنجي گاڏي ڪري آ ته لهي. هوشيار آ تون. گاڏي منهنجي پاڻ ڪري آ. ادا، ادا، ادا منهنجو پورو ڪري ڇڏي ظالم، ظالم گاڏي هڻي ڪري وري ادا کي هيڏي سيڊ تي ويهاري ڇڏيو اٿئي، معنيٰ پاڻ کي ساڌ ڪري ٿو ته جيئن معني ڪو ماڻهو سمجهي ئي نه ته ڪو معنيٰ گاڏي هئي آ. ڪاڏي چڙهين ٿو بابا، ڪاڏي چڙهين ٿو ڀاء؟ سو ڪاڏي؟ منهنجو ڪهڙو ڪم ادا، مان ڇا ڀلا هئي مان ڇا بابا، مان کي ساک ڏي، تون قسم ڏي مان کي. ها تنهنجو ڪهڙو ڪم ناهي، باقي منهنجو ڪم آ. ادا کي ليٽائي هن کي سيٽائي پورو ڪري ڇڏي، وري هاڻي موٽر سائيڪل تي پنهنجون مڇان وٽ ڪري هلين ٿو پيو، ڇو مخت جو آ ادا؟ بابا مان جي آيم هتي سمهيو پيو، مان جو لهي ڪري ڏسانس ٿو، منهنجي ڪهڙي دشمني آ بابا. نه نه هتي گهر ۾ ڇا پلنگ لڳل آ، ڪمرو ٺهيل هوس، هتي اي سي هليس پئي سمهي پيو هو ادا. ها لهو موٽر سائيڪل تان لهو. سائين يقين ڪيو بابا منهنجو ڪو قصور ئي آهي نه. سائين مان چوان ٿو موٽر سائيڪل تان لهو، ڏسو پنهنجي موٽر سائيڪل بيهه بيهه لهو هيٺ لهو هيٺ، مان پوليس گهرايان ٿو توکي ڇا مان ائين ڇڏندم ڇا، توکي ادا کي جيڪو آ سو ماري ڪري هيڏي آ. تون وري ائين الله توهار ٿو ڪري پيو ساڌ ٿي ڪري. ٿورو هوڏي سائيڊ تي هلو. اچ. ها. ڇا؟ ڳالهه ٻڌ. ها. ادا هونء به جيڪو آ سو ڏاڍو ڏکيو ماڻهو هيو، مان کي نه پئسو ڏئي پيو نه پائي ڏئي پيو، گهر ۾ ڪرو ته ڀنڊڻ ڪمرائي به سڄو ڏينهن مان کان. ها. چڱو جو ويو. هونء مان پاڻ ئي ڪڍ هيومانس پر چڱو جو تو هيس، شابس تو. ها. هاڻي هڪڙو ڪم ڪر، موبائل ڏي وٺي. ها. ٽچ ۾ هاڻ وري پوليس اچي ٻڌي وڃي وري ڦاسي جي الائي ڇا ڇا ٿي ويندو. پر منهنجو ته قصور ئي نه. آهي نه سائين، ويٺو تون آهين نه، هاڻي عين موقعي تي ڏس واردات تي تون ئي آهين موجود، ٻيو ڪوئي ناهي ۽ گاڏي به تنهنجي ڪريل هئي، ادا به ڪريل هيو، ثبوت آهي نه سائين. ٺيڪ آهي ٻيو ڪجهه ناهي. چارجر ڏي نه موبائل جو، ائين ڪيئن. اهو گهر پيو آهي، شام پڄائي ويندومانء گهر. ها ها ٺيڪ آهي، هاڻي کسڪڻ جي ڪر ها، وري ڪو ڏسئي نه ها، مان ته ڇڏيومانء، وري ڳوٺ وارا ڏسندا جا ابو ڏسندو نه اهو نه ٺهندوئي. مان هلان ٿو صحيح آ نه. ها. ٻڌ هلائي يار آهستي آهستي ٽچ ٿورو خراب. اڙي مان جي هاڻي مان جيئن هلايان ٿي تنهنجو ڪهڙو ڪم، ڪهڙو مان توکي واپس ڏيندم ته مان آهستي هلايان ٿي، مان جي مرضي آ نه. ادا ويو ها. وڏو ڏک ٿي ڀاء جو. ڏاڍو ڀلو هيو، ڪنو هيو سڀ. هلو. خدا جي ڪا مار پوندو ته الائي ڪاڏو آيو نڀاڳو، 72,000 جي موبائل ئي کڻي هلي ويو. ها موٽر سائيڪل، اڙي هي همراهه ڪاڏي ويو؟ هل سائين لڳي ٿو مان کي چونو لڳي ويو موڪارو ٿي ويو سائين موبائل به وئي اسڪوٽر به هي ٻئي پاڻ ۾ مليل آ هي وري لعنتي ماما ماما ڪيانس ٻيو سمهيو پيو لک جي لعنت ٿي هن سان ٻڌل هيو ڪو منهنجو موڪارو ٿي ويو موبائل به وئي اسڪوٽر به وئي پوليس ڏي وڃان. ۽ توهان کي اگر ويڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي لائيڪ سبسڪرائيب ڪمينٽ وغيره هيو ڪيو وڏو ٽيم ٿيو آهي فالوور وڌايو اسان جا ٻيلي اسان.